میں انسہ غفار ولد عبدالغفار، اساں ایویں سمجھ کے قوم دے حیدراݨی تھیندے ہیں، شادن لنڈ اچ رہندے ہیں، محلہ بلوچاں والا، ضلع ڈی جی خان۔ اساݙے ابو ہوݨی کوں ݙوجھا سال ہے، ایویں سمجھ کے اوکوں ناحق قتل وچ، ایویں سمجھ ساݙے سوتریں، چھی سوتر، ماسیے، مامیے، چاچے، ایویں سمجھ پورا خاندان ہک تھی ڳئے۔ ابو ہوݨی دے بھیݨیں بھرا، امی ہوݨی دے بھیݨیں بھرا، انہیں رل کے ایویں سمجھ کے ابو ہوݨی کوں ناحق قتل دے ساݙے ماموں دے کیس which ایویں سمجھ کے ڈھکوا کھڑا ہے تے ٻیا ساݙے سوتر خود کوں خود گولیاں مار کے ایویں سمجھ کے ابو ہوݨی دے اتے ولا تھپ ݙتے نے۔ اڄ ابو ہوݨی ݙوجھا سال ایویں سمجھ کے او سینٹرل جیل ڈی جی خان اچ ہوندن۔ ولا ݙوجھا سال ہے کہ ساکوں ایویں سمجھ کے اے بندے، اے پولیس نہیں جیوݨ ݙیندی پئی، ساݙے سوتر۔ اساں اگر کتھائیں کہیں کولوں ہک ڳٹو داݨے دا جو منگݨ ویندے ہیں، او پچھوں آ ویندن، او آہدن کہ ایویں سمجھ تساں انہیں کوں اگر ݙتا، اڳلیاں گولیاں تہاݙے لتیں یا تہاݙے سینے وچ ہوسن۔ بالا تھی ڳیا، ولا ایویں سمجھ کے اتھوں دے بدمعاش تھی ڳئے سارے، اصغر سبزاݨی تھی ڳیا۔ اصغر سبزاݨی آہدے پولیس میݙا پیو ہے، ولا میݙے پچھوں میݙا پنجا بھتریجا کھڑے۔ تاں شادن لنڈ والے ایم پی اے جاوید اختر تک جو ڳئے ہیں، جاوید اختر آکھیے، اساں اوکوں آکھیے کہ ابو ہوݨی دا وکیل رکھ ݙیو، ساݙے کولوں پیسے کائے نی، ساݙا ہکو بھرا ہے، پلے داری کریندے، اساں ترائے بھیݨیں، ہک امی ہے۔ جاوید اختر ایم پی اے ساکوں جواب ݙتے کہ ایویں سمجھ کے میں آپ ایویں سمجھ کے حقدار ہاں امداد دا، ہتھوں کجھ ہیوے تاں ݙتی ونڄو۔ پر جاوید اختر اے آکھیے کہ میݙے کولوں پٹرول دے پیسے کائنی، میں ایویں سمجھ تہاکوں او وکیل رکھوا ݙیواں تہاݙے ابو دا۔ بھلا جاوید اختر ایم پی اے دے بھرا ایویں سمجھ جمشید کولوں ڳئے ہیں، جمشو کولوں۔ اوکوں آکھیسے کہ ساݙی کوئی امداد کر۔ جمشید آکھیے کہ بیٹا میں آپ حقدار تھیا ٻیٹھاں امداد دا۔ اوندے باوجود کہیں کوں وی ساݙی ہیلپ نہیں کرݨ ݙیندے۔ جیندی وجہ کولوں اساں ایویں سمجھ کے روڈ تے ݙوجھا سال ہے، اساں روڈ تے کٹیندیاں پیاں، مریندیاں پیاں۔ او ݙو 302 دے مدعی بݨے کھڑن۔ ارجمند حسنین تھی ڳیا، آصف تھی ڳیا، عارف تھی ڳیا، ارشی تھی ڳیا، ولا پپو تھی ڳیا، ایویں سمجھ ولا ساݙیاں ماسیاں، ساݙیاں مامیاں روبینہ ناز تھی ڳئی، ولا فوجی عنایت تھی ڳیا۔ ایویں سمجھ کے میڈیا والے وی آپ ہن، پیسے والے وی آپ ہن، ولا ساکوں آہدن کہ ایویں سمجھ ساݙے لوہے دا کاروبار ہے۔ تساں ایویں سمجھ ساݙے کولوں تہاݙا بچݨ مشکل ہے، مشکل کیا ناممکن ہے، تہاݙا جیوݨ حرام کر ݙیسوں۔ ولا ساکوں ایویں سمجھ کے 15 جون کوں روڈ دے اتے کٹے نے، جیندے وچ پولیس وی وچ ہئی، منشی، ایویں سمجھ سلمان منشی، چوکی دا تھاݨے دا، پہلے تھاݨے دا ہوندا کالے دا، ولا چوکی دا ونڄ تھئے۔ اوں ولا ایویں سمجھ کے اوکوں وی او جو چھڑاوݨ پئے، اوکوں ایویں سمجھ کٹ ݙتے ساݙے چھی سوترے، ایویں سمجھ ارجمند حسنین مین ملزم ہے، ایویں سمجھ ساری من گھڑت کہانیاں او سکھلیندا ہنائیں کوں، او ایویں سمجھ کے ولا ساݙے نال حرام کر ݙیندے۔ چھی سوترے ساکوں مین روڈ دے اتے واضح کٹے، ساݙے ایہا چادراں پواوݨ والے چادراں چھک کے روڈ دے اتے اچھلیے نے۔ ساݙے وال اتھائیں تھئے کھڑے ہن، میݙی والدہ بزرگ، انہیں دا برقع، انہیں دی چادر، انہیں دے کپڑے تاں مونڈھے کولوں رکھ سینے تئیں، ٹیٹ تئیں انہیں دے کپڑے کائنا ہن، او اساں پولیس کوں ݙتے ہن۔ لیکن پولیس ایویں سمجھ کے سفارشاں تاں ایم پی اے جاوید اختر تک جا آ ڳئن، ولا مرتضیٰ جا آ ڳئن، اے مرتضیٰ عرف مرتی سݙیندے نی کوں۔ مرتضیٰ جا آ ڳئن، ایویں سمجھ باقی سارے دا ایویں سمجھ کے سفارشیں دے اتے، ولا پیسے دے اتے اصغر سبزاݨی ہوݨی دے، او پولیس ایویں سمجھ کے انہیں دی سݨ ویندی ہے، رکھݨی کہیں دی رکھ ویندی ہے۔ اینجھے بندے کولوں نمبر مرویندن جیڑھا پولیس ایویں سمجھ کے ساکوں پچھوں تے کر ݙیندی ہے۔ انہیں the case police والے ݙتن، انہیں دے تے ضمانتی پرچے 354 تے 506، جتھاں او عدالت اچ 8 تاریخ 8ویں مہینے کوں باعزت بری تھی ڳئے۔ ولا ہݨ ایویں سمجھ کے اساں رلدے روندے، ایویں سمجھ پٹیندے، اڄ ایویں سمجھ کے بس ساݙا جیوݨ ایویں شادن لنڈ اچ حرام کر ݙتے۔ ہݨ مہربانی کرو، اساں ایویں سمجھ کے آر پی او کولوں ایہا درخواست کریندے ہیں کہ آر پی او صاحب ساکوں کرائے دے پیسے ݙیو۔ اساں ایویں سمجھ مریم نواز دو لاہور، اساں ترائے بھیݨیں، میں تے میݙیاں ݙو چھوٹیاں بھیݨیں رلدیاں رلدیاں پہنچ ویسوں۔ ساکوں اتھاں نہ پولیس جیوݨ ݙیندی ہے، نہ ساکوں ساݙے سردار جیوݨ ݙیندے، نہ ساکوں ایویں سمجھ کے محلہ بلوچاں والے دے، شادن لنڈ دے کوئی مرد جیوݨ ݙیندے۔ او آہدن تساں کلھیاں عورتاں ہیوے، تساں کیا کریسو؟ مہربانی کرو، ایویں سمجھ کے ساݙے نال انصاف کیتا ونڄے۔ مریم نواز کولوں اپیل کریندے ہیں، ہتھ ٻدھ کے اپیل کریندے کہ ساݙے اتے اتنے ناحق پرچے ہن، اتنے سارے پرچے۔ اساں ڈھکیا رہ ڳئے ہیں 6 ݙینہہ ایویں سمجھ سینٹرل جیل ڈی جی خان۔ میݙی بھیݨ پن پن کے ایویں سمجھ سرداریں کولوں 30,000 کٹھا تھئے، جتھاں ݙو کوں چھڑوا ڳئی ہے، باقی امی ڳئی ہے، ولا امی منگ پن کے گھر گھر کولوں امی میݙے بھرا کوں میکوں چھڑوائے ایویں سمجھ۔ ہݨ ساݙا مریم نواز کولوں ایہا اپیل ہے کہ مہربانی کرے، ساݙے مجرمیں کوں کڑی کولوں کڑی سزا ݙیواوے۔ قانون، اللہ دا شکر ہے، مریم نواز تساں قانون سخت کیتی پئے وے۔ جے تاں ایویں سمجھ کے قانون وی ایویں سمجھ کے ہنائیں لوکیں دے نال تھیا کھڑا۔ مہربانی کرو مریم نواز، ہر کہیں the help کریندی ودی، تیکوں اللہ سئیں سیٹ ݙتی ہے، توں بیٹی ہیں، توں عورت ہیں، توں عورت دا درد سمجھیسیں، مہربانی کر ایویں سمجھ ساݙے نال انصاف کر۔ جے تاں ایویں سمجھ کے ساݙے تے قیامت برپا کیتی کھڑے، جیویں قیامت برپا کیتی نے بی بی زینب دے اتے، بی بی فاطمہ الزہرا دے اتے، او اتی مجمع اچ ڳئی جو ہے، بی بی فاطمہ الزہرا کوں آکھیا نے توں جھوٹی ہے، تیرے پیو کوئی وصیت تیرے نال کائنی کیتی۔ اوکوں اتھاؤں دربار کولوں جھوٹا، اڄ اساں عدالت ویندے، اساں کوں آہدن تساں جھوٹے وے، کت دی دم تے اتے، پیسے دی دم دے اتے۔